چی کتا؟ نہ، او چی کتا؟ یہ وڑنے واجہ وا گیشینی تی بیڑا۔ من نہ من نہ گپا۔ بیا، بیا، واجہ وا گیشینی تی بیڑا۔ گیشینی۔ اما اشمے۔ واجہ وا۔ السلام علیکم۔ وعلیکم السلام علیکم۔ جوڑے واجہ ڈاڈے۔ اللہ واجہ ڈاڈے۔ ڈاڈے، وش، وش، وش۔ ڈاڈے۔ نند واجہ نند۔ آؤ، آؤ۔ سوچ تو رہی۔ الحمدللہ واجہ ڈاڈے۔ واجہ شما ڈاڈے۔ جوڑے ڈاڈے، وش۔ مولوی تو چطور ڈاڈے؟ واجہ ڈاڈے۔ وش ڈاڈے۔ شکر اللہ۔ واجہ، ما آتکگیں پہ شریا واجہ، کلوکے ما اڑتگیں زمینکی سرا۔ آ واجہ من مستریں براتیں، یہ چہ من کستریں، ما وسطی براتوں۔ کلوکے جنجٹی ما واجہ مسئلہ یا مارا گیر کتا، ما آتکگیں پہ شریعتی تو واجہ ہے۔ واجہ کاری زانہ، میں محرومیں پیتک زندگا، آ وہدی کار من کسترکیں براتا حسنا پہ واجہ ما کتگا۔ ہاں واجہ، باغ ما آباد کو، دلفیائی ما کشتاں۔ ہاں، گڑا شو مشکل چی ایں؟ واجہ مشکل شے کہ یہ واجہ کپت میں گٹا، بیا منا بہر بدیے۔ یہ واجہ زان شم برات نہ؟ بلے براتی او میں برات ہیں۔ بلے واجہ دل سیاہی ما کشتگاں۔ بچا اقبال، یہ شم برات ہے، شما ہر چی بکنے، یہ برات ہے، شما گا بار رسی۔ اے واجہ اچھی ٹاپری بیتا، بلی چا ما مستریں، بلے بازگی درو ما کشتگاں، ما دل سیاہ بیتگیں۔ بچا منی براتاں، شما اگہ ڈگاراں کار کتا، شما اگہ زحمت کشتا، بلے مارا نادراہیں ماتے ہا، ما وتی نادراہیں ماتے ہزمتا بیتگاں، زنا ایشی ء ہچ حق نہ بیت۔ بچا ابراہیم، تو مات خدمت کتا، برو چہ ماتا بلوٹ وتی تھاما۔ بزگی ما کشتگاں، دویانا ما پت رندا بیتگیں، خدا زان یہ گرما، یہ بدبختیا ما بیتگیں ڈگارا کہ یہ ڈگار ما پہ جاہی رسینتا۔ ما پہ رسینتا جاہی۔ اور نشتہ لوگا مات خدمت کتا، برو مات نیمگا وتی وانڈا بگے۔ مئی گوٹا چیا کپتگے؟ ہنچو کو پید موتا تو زمزیل بیتے، میں گوٹا کپتے مرد کا بلا بدی بھی خدا زان۔ ہاں، مردم چی بگوشی؟ چرے بیچارگی مات چہ کجا بیاری؟ آنگو تو وت زانے گوں ماتا۔ تو انچو گپا پت تانا شمے پتے۔ میں دل سیاہی بازگی ما کاشتگا۔ نہ پت زانا منی پت نہ بیتا گوں۔ بیتا یہ گپا ما نہ جنے۔ بچا ابراہیم، مئے گورا ترا ہچ نہ رسی۔ وسرا مئے سرا درد مدے۔ یعنی خدائی اگہ تو گہاری وانڈے بلوٹ، منا کلام بگے اگہ من ترا گہاری وانڈ بدیاں، اوڑے براتی وانڈ وتی جاگہا نہ دیاں ترا۔ ہاو، زحمت ما کشت۔ ما کشتا، کٹا ترا بدی۔ ہاو، کپتا تو کا بیا بدایت منا وجہ۔ رندا میں بینزان لوٹی داتنا۔ ہاو، واجہ وا حق کا فیصلہ کن۔ او واجہ نشتہ، واجہ حق بکن۔ من سوگند وروں، وروں سوگند، ہاو۔ شمارا گوہاراں؟ واجہ ہاو، شکر مارا دو گوہارو گا، بلے گوہاراں سیر کتے شتگاں وتی راہا۔ آ نلوٹاں بد بد، بلے تاوک زمزیلی ابراہیم میں گوٹا کپتا۔ چیٹ بل کجام چیٹ، چوشیں برات مردم خدا مدیا بہتریں۔ فیصلے آقا میں گا۔ بلے سیر کتا آیاں بارا۔ واجہ تو آیاں بل، پٹ لوڑ اینچو مکن، ما یہ براتئیگی واجہ آتکیں، شیا مارا پہ نپسا کتا۔ واجہ چتو آیاں بلی؟ آؤں بار لوٹا، اگہ نہ آؤں نیاتکگاں گوں ڈگار سرا شمارا کمک کے نکتا، دل سیاہی نکشتا، بارے نرسی۔ ہاں؟ بچا، ما واجہ گوں ما گپ آیاں برکت۔ تو مپتی شے یہ کرا نشتہ، پورا مپتی تو تو میں سروش برتا۔ تو گوکے روتے سوندا نوشتے واسرا دور کناں۔ تو زن مولا یہ مرد کا۔ تو بنے کا مہربانی تو بنند وت جاگا بنند بل واجہ میں شر جان۔ ترا پہ نکپتا گپ دنی گا۔ شر بابا وتی گپاں بکنے۔ شما وہ جنگا پاد آتکے، ما شما وامدار و نہیں، واجہ شن فیصلے بکن۔ ایشان فیصلہ گیشتا، دو بار مردے چوکا رسی یا بارے جنے چوکا۔ بیا، شما گوشے فیصلے کو، گو شما وانڈ دئے؟ نا، ما بہر ندیں۔ ایشیا ما وت زانیں، دو بہر مردیں چوک رسی تو سیاگ جنینا۔ بلے ہاں، ایشیا ما وت زانیں، بلے مئے گپ دگری، مئے گپ یہ نہ، ما دگہ گپی آئیں۔ شریعت ء دگہ گپ نے، پت میراث انچو بار بی۔ ہاؤ نا، واجہ بلے یہ اقبال وا شریعت رو درگیجی۔ ایشی ء واجہان گپ قبول نہ، واسرا من نزانو چی ء زرتگ انت، دوئیں برات آتکا ادا۔ تو کہ واجہ گورا آتے گر واجہ گپا و قبول کنا۔ وت زانو، وت زانو گپ دگری دگ گپا، گپ ہمشے واجہ گوا۔ نی تو وال لکھے بلے۔ بلے تو چی نہ وشتا تو مارا پہ نپسا کتا۔ خدای تو واجہ کرا نشتے دیگہ من ترا تپر گڈ کو۔ مئی مسئلہ دگری با پیچیداں یہ دیما کشی آدیم پور ما گونتا و شریعتاں۔ ہنچو نہ بلے۔ بالکل ہنچی واتر توا کپانے دارگ نبی۔ بچا، واجہ گا، واجہ وا نزان۔ بچا، یہ واجہ مشو شریعت نزان، برن دیگہ واجہ یہ واتر واتر واجہ کو تشیا۔ برن دیگہ واجہ کرا گڑا۔ اشی سوچ دے یہ واجہ برکتیں۔ یہ شہر مئے وا چوٹی بی۔ زانڈے دانا ایک۔ وتا دانا ایک۔ من گوشم برن دیگہ واجہ کرا شی سر پر نبی یہ واجہ۔ فائدہ ہی نہیں۔ دیگہ واجہ کرا پارو۔ پارو در رہے۔ واجہ جان گورا۔ ہاں، پارو در رہے واجہ کرا۔ جان گورا۔ شما ہر جاگہ بروئے فیصلہ ہمشے کہ ما گوشتا۔ منی براتاں، اے مال و دنیا و دولت پہ کسا پادار نبی۔ ہما براتی ایں کہ سر کئے مکنے چو شر نئے، خدا ناراض بی۔ ابراہیم، اے گپ راست گوشی اقبال۔ ترا اوں گوشاں سر، شما برات راست گوشی۔ ما نہ لوٹیں براتی۔ بابا، ما من درند، من زمین لوٹوں خدائی۔ تو چی گوشے حسن؟ ما ترا ہچ نہ دینگو۔ پمے مال دنیا تو تا گنوک کتا پادار نبی۔ گڑا بیلی مائی زیریں۔ ہاو، ہاو، گڑا ویل کن۔ ویل کن، بیلی انگار کن۔ بازگ ما کشتگاں۔ بازگ دل سیاہی ما کشتگاں، بازگ ما بیتگیں۔ بارا تا لوٹے۔ شین بچے نچون کن، ہندگی مردم جاہل۔ بچا، منی دست و شمارا نرسی۔ گوشتہ شما منی کستریں برات ئے۔ بلے یاد بکنے، آ دنیا ءَ شمارا جواب دئیگ لوٹی، گرانیں منزلے شمئے دیم ءَ۔ چا ابراہیم وتی واز وظیفہ ہم بے، من نادر پہ تو، من قربان پہ تو، ہمے مئی ڈگار کو بل مئی دوئیں براتانیگیں، بس۔ رندی رندی۔ آ، رندی رندی گے، آخرت بی، قیامت بی، منی کوپگ ءَ۔ بلے مارا ویل کن بس۔ ہر گوش واجہ پہ واجہ، شریعت پہ شریعت مکن، خدایا چو۔ تو مارا بدنام کتا۔ والے گد کتا، آزمان درات کن مارا۔ مارا بدنام کتا، باری گپتا دستا کشان کتا، پری مولوی، پرا مولوی، پنچمی مولوی، مولوی کشا ایرانگی نشتر ایرانگی۔ بارے یو ندی تر ما با شریعت۔ بارا دل سیاہی ما کشتگا، ما باری بدے۔ بچا اقبال، چو مکنے، ابراہیم مستریں براتیں۔ مستریں برات پت جاگہ ءَ باری بدیے شر نہ۔ واجہ جان، دل سیاہی ما کشتگاں، بازگی ما کشتگاں، اے واجہ برات ایں۔ اے برات میں نشتہ بیتا بارا ما چہ برات پت جاگہ ءَ، واجہ جان۔ برات پت جاگہ ءَ۔ ما اش چوک جاگہ۔ ما بار نہ دی، ما بار، بار دی، بار۔ منا پنج کلام بدن کہ من چو مشت کے ہاکی۔ چیلے، چیلے من۔ زور ما۔ زور نہ، پت مال ایں۔ پت مال اش زحمت نہ کشتا، غیر آباد بیتا۔ ترا دیما روگی نہ اقبال۔ منا دیما روگی کہ من مسلمانی ہوں، بل زحمت ما کشتا۔ دل سیاہی بازگی ما کشتا۔ ہاں۔ واجہ بچا من دگہ ہچ نزاناں۔ یعنی ہمے مال کہ مئی پتا بیتا بچتا، یہ من حسن نیم کتا۔ حسن نیمو نہ کتا؟ بلے واجہ، بلے۔ نیمو کتا، نیمو داتا حسن نیم من۔ ہمے لوگ کہ ابراہیم توکا نشتہ، یہ لوگ منی وانڈا کپتا، حسن منی وانڈا نہ کپتا؟ اچھا، اقبال وانڈا کپتا۔ منی وانڈا کپتا، تئی چوکان کوار را کیر را منا کوش درانچا کلونز کلانسیں۔ گر و چوکان دستا چہ لوگان درا برو، خدای کی من لوگان تر ندی، لوگ منی وانڈا کپتا۔ آو۔ اڑا من گوں اے گلگے چوکا کجا برواں، کجا در پہ در و ہاک پہ سر بہ بیاں؟ شما ہمے لوگ ہوں منی بار کو وتی ونڈا کو؟ اچھا، شما دوئیں برات سکیں ظالم۔ کم بہتر ایشی حق جناں شمارا کور بے، دجک بے، پشی بے۔ خدا ترا پیشی کناتیں۔ حسن۔ جان گل جان۔ گونشان ہبرا پایدہ نیست۔ ہچ مقصد نیست۔ بریں پادا بریں۔ گونشان ہبرا پایدہ نیست۔ زمین نگی۔ ترا گوشاں ابراہیم۔ او ابراہیم، باندا نہ ایش تو چوکاں زیر دستا گر برو، ہر جاگہ برو۔ برو بیا۔ ہر جا میں دپا کپ مکن۔ برے حسن جان، برے، برے۔ یہ نہیں براتا، عجبی براتا تے ابراہیم، چی تو چطور شان کو زندگی کتا؟ برات چتر۔ آؤ، یہ چی ہیں؟ ابراہیم جان، پریشان مبی۔ بچا چک و مال و جن فتنہ ء۔ مال انسان ء بے ایمان کن، اللہ وا پناہ بدن۔ شر گوشے برکت، راست گوشے تو۔ آ واجہ بچا مال براتا چہ براتا، پتا چہ چکا، چکا چہ ماتا سندی۔ مال وا انچی شومی چیزی۔ انیشیں بیچارگیں ابراہیم لوگئی اوں در کنگا آیا واجہ۔ ظلم کنگا۔ آؤ۔ ہو واجہ، ما کٹی کو وئی براتاں، نی ما نمشی پاد کن رواں۔ واجہ تو کجا روائے؟ رواں، من کو چک مکن چاراں۔ وش واجہ، شما نشتے۔ وش واجہ۔ واجہ شکے زالوے درک درے کو بس۔ واجہ کاری زانے گوہارا میں گم بے۔ ما ہمی یہ واجہ ہمارا کوشتی کو کشن توڑ دی۔ ہاں؟ پدا برو۔ او واجہ، آیاں تو بیل مانی۔ دماغ خراب کن، کل کراچی والانی کا گڑی گڑی قسم ہے۔ ما گوشت شما وامدار ہو۔ ہاں، ما بند بکن۔ اشی مشروع دے۔ مشروع چی ہے؟ ترا اوں گوشاں سر، شو برات راست گوشی۔ شما کپتگیں مال رند شمارا کلام بجن۔ یہ شما بلے واجہ آئیں تھے۔ بلے شما گیشے وارے۔ چوک و مال و جان۔ چوک مال و جان۔ نہ، مال چوک و جان۔ برکہ یہ امرا تو بکن بلی واجہ آری کن برابر انت دیگا۔ تئی زیر گپ مشکل نہیں۔ لوگئی اوں در کنگا آں واجہ۔ ظلم کنگا۔ آو، تئی گورا گیشے لوگا واجہ۔ کسا چے برات مبا۔ ترا انچے برات۔ شکر نہیں منا۔ لوگ نہیں برات نہیں۔